ہندن کل آن گچین انگا ہیت دا ارے کہ اینو ننے کہ ہرا ننا سرحال ارے، او ہندا بارو اٹ ارے کہ اسہ تو پوسکن انگا سال بننگ ٹی اور پوسکن انگا سال ٹی پوسکن انگا سوچ، پوسکن انگا آئیڈیا، پوسکن انگا کاریم آک انسان نا سوچ ٹی مریرہ، ولے دافتے امر پختگی نا پارہ، تینا مستقبل، تینا سوچ ءِ امر جوانی نا پارہ ہتین، مایوسی آن پیش تمن اور دا گچین انگا ہیت آتے نن ہمو وخت آ ہی کننگ کینہ کہ ہرا وخت آ ننے دا گڑا نا علم مرے کہ کنے ہرا ہرا کاریم آتے کروئی ارے۔ تو پوسکن انگا سال بننگ ٹی و پوسکن انگا سال ٹی نم ہرا سوچ اتون اوار، ہرا گچین انگا امید تون اوار، ہرا جوانی تون اوار، ہرا عمل تو، ہرا کردار تون اوار، ای ہرا ہیت آتے پاوہ نمے اوفتا اولیکو کاریم دا ارے کہ ہرا وخت آ نم تینا ذہن ءِ جوڑ کریرے کہ کنے دا مچا کاریم آتے کروئی ءِ، او مقصد ءِ تینا لکھبو اسہ جاگہ اور مقصد آتے تینا اسٹ اسٹ کبو، پورو کبو۔ امر کہ کنے خوانوئی ءِ، ڈگری حاصل کروئی ءِ، اونگا پد کنے ہرا بزنس ءِ کروئی ءِ، بزنس ءِ کننگ کہ کنے ہرا ہرا وڑ نا کچاری ٹی تولوئی ءِ، ہرا وڑ نا بندغ آتے تو ہیت کروئی ءِ تاکہ کنا کاریم جوانی ٹی مننگ کے۔ ہندن ارٹمیکو کاریم انت ئس ارے کہ ہڑدے تینا کہ ارے نا اسہ دا گڑا ءِ طے کبو کہ ہرا وخت کنا گدرینگانے، اسہ پوسکن انگا موقع اس تینے ایتبو کہ ہرا وخت کنا گدرینگا، وخت ٹی ہرا غلطی تے کریٹ، اوفتیان سبق انت ملا، اوفتے اسہ انت کبو اور ہمو سبق آن کنے داسہ امر جوانی نا پارہ بروئی، داد نمے جتا کروئی ءِ۔ ہر جوانی ٹی کہ ارے نا نمے تینے وخت تروئی ارے۔ یعنی کہ اگہ ای داسہ ہمو کاریم ءِ ہرات کہ اولیکو وار کریٹ، ای اوٹی تماٹ، ای بش مسٹ، کنے تجربہ مس، داسہ کہ ای کیوہ تو ای پروفیشنل آتے امبر ہمو کاریم ءِ کروٹک۔ بے شک کنا بزنس مرے، بے شک کنا خواننگ مرے، اسہ کلاس ٹی اگہ اسہ چنا فیل مرے تو ارٹمیکو وار کہ ہرا وخت او ولدا ہمو کلاس ءِ خوانک تو کل گڑاتے خوانانے مالو آن، او بروکا چناتیان زیادہ سینئر و پروفیشنل مریکک۔ ہندا گڑا ارے کہ ہرا بندغ محنت زیادہ کیکک تو او اگہ تمک ہم نہ تو اونا محنت نا اود خبر تمک کہ کنے داسہ داڑے غلطی تے کروئی اف۔ ہندن چار یا پنچ ہندن انگا حقیقی انگا ہدف آتے تینا جوڑ کبو، ہرا تو ٹی اسہ وار، ہفتہ ٹی اسہ وار یا دے ٹی اسہ وار نمے کاریم ءِ تینا ضرور کروئی ءِ اور کمپلیٹ کروئی ءِ۔ اینو نا کاریم ءِ پگہ اسکان ایلوئی اف۔ ہندن مسٹمیکو گڑا انت ئس ارے کہ تینا کاریم ءِ توجہ ایتبو، بردباری، خود اعتمادی، خودداری تون اوار کہ اللہ رب العزت نمے دا بھلو وجود اس تسنے، تینا سوچ ءِ خلنگ نا طاقت تسنے، تینا دو تے نت تے سلامت تخانے تو نمے تینا کاریم ءِ جوانی اٹ اور گچین وڑ اٹ کروئی ارے۔ چارمیکو گڑا انت ئس ارے کہ 7 آن 8 گھنٹہ تینا تغ ءِ ضرور پورو کبو۔ تینا کنوکا گڑا، صاف انگا دیر، تینا کم آن کم کہ ارے نہ، اینو پگہ نن پانہ نہ کہ بورہ ٹی بھاز ملاوٹ مسنے، ہر گڑا ٹی اینو پگہ ملاوٹ ارے، ولے اگہ کہ نم بورہ ءِ تینا زند آن مچہ کم کیرے نہ تو نما زند بھاز زیادہ آسودہ مریک۔ دا گڑاتے کہ ارے نہ نمے ہیل کروئی ارے ہندا سے آن، انتئے کہ انسان نا تغ خراب مس، بھاز انگا بندغ آتے نم خنانرے کہ ڈپریشن نا وجہ آن یا ٹینشن نا وجہ آن اوفتا تغ خراب مریکک، اوفتے گولی کنوئی مریک تغ ءِ تینا کننگ کے۔ تو نم شکر کبو کہ نمے دن انگا اگہ ہچو گڑاس اف تو نمے شکر کروئی اللہ نا کہ اللہ نمے دنو جوانو نعمت اس تسنے۔ پنچمیکو گڑا انت ئس ارے کہ تینے ہمیشہ دا گڑا ءِ پاروئی کہ کنا کہ ہرا صلاحیت آک اریر اوفتے کنے وخت ہم تروئی اور کنے the hell ہم کروئی ارے کہ ای بہتر اریٹ، ای تینا کاریم ءِ جوانی ٹی کیوہ اور کنے تینا کاریم ءِ امر جوان وڑ اٹ کروئی ارے، دا گڑا ءِ تینے ضرور پاوہ۔ انتئے کہ دا ہندنو الفاظ آک اریر کہ داڑا پیسہ لگپسہ ولے پین کس نمے دا گڑا ءِ پاپک تو نم تینے تینٹ پابو۔ ششمیکو گڑا انت ئس ارے کہ تینا رشتہ آتے ٹی وخت و عزت و سچائی نا اہمیت ءِ کل آن اولیکو تخبو۔ انتئے کہ ہرا وخت آ نم وخت ایترے تینا رشتہ آتے جوانی تیٹی تو ہمو وخت آ ہی نم مون آ پیش تمنگ کیرے۔ ہفتمیکو گڑا تینا کمائی تو بچت ءِ ہم تخبو۔ انتئے کہ اگہ کہ نم تینا پوسکن انگا سال نا سوچ ءِ خلکنرے تو مچا سال ٹی اخس نم سیونگ ءِ کریر، آخر ٹی کہ نم خنرے نما است بھلن مریک کہ ہو گڑاس چار پیسہ اس صحیح لیکن ای تخانٹ تینتو۔ جوان انگا کتاب آتے خوانبو، جوان انگا کتاب آتیان جوان انگا عادت آک بریرہ اور جوان انگا ٹیکنالوجی، جوان انگا گڑاتا پارہ نم بننگ کیرے۔ نومیکو گڑا انت ئس ارے کہ مہینہ نا آخر ٹی تینا کمزوری تا زیہا کاریم کبو۔ ہرا وڑ نا کمزوری؟ غصہ بھاز کیرے، صبر اف نما تیٹی، یا ہندن انگا گڑاک کہ ہراڑے نن ہیت کننگ ٹی ان اور ہیت کننگ آن مالو کہ ارے نہ نیام اٹ ہیت کینہ تو دا گڑا کہ ارے نہ ننا بزرگ آک ہمیشہ دا گڑا ءِ پارینو کہ نیام ٹی بلوک کیرے۔ انتئے پاریرہ کہ اوفتے خبر ارے کہ بھلا تا نیام ٹی، گفتگو نا نیام ٹی یا ہرا محفل ٹی نا کاریم اف اوٹی ہیت کروئی اف۔ دا متکن انگا کہ ہیت آک اسرہ نہ نن کہ بھاز آسودہی، بھاز پنت و شون والا اسر، اگہ کہ نن اینو ہم دافتے خنینک۔ اچھا جی، آخریکو گڑا انت ئس ارے؟ کم از کم، کم از کم مسہ گڑا تینا زی آ کاریم کبو، سیلف ریسپیکٹ، تینا پسند نا گڑاک اور تینا سکون اور میڈیٹیشن نا کاریم۔ داد نمے لازمی کروئی۔ ہرا وخت نم تینا بارو اٹ سوچ خلیرے نا تو گڑا اونگان پد نم کہ کل آن زیادہ گڑا انت ئس ارے۔ اور اگہ سیلف میڈیٹیشن نا ہیت مننگ ٹی تو عبادت اور نماز آن زیادہ ہچو گڑاس ہم جوان افک۔ تو تینا زند ءِ عبادت اور دعا نا پارہ ہم ضرور تخبو کہ انتے اللہ تو ہرا بندغ نا رابطہ مریک نا، اود گڑا دنیا والا تے تو رابطہ تخنگ نا ضرورت تمپکک۔ تو کوشش کبو پوسکن انگا سال ٹی جوان انگا عادت ءِ تینا تینتو ضرور تخبو۔